ٿو اچي. سائين ڪهڙو گهرايو آ، جنهن جتيون لاٿيون اٿ. او منهنجا محمد ڪريم عرش تي ٿو اچي. سائين ڪهڙو گهرايو آ، جنهن تون جتيء مبارڪ سوڌو اچ. هو موسيٰ هو، تون محمد. سڀ چئو سبحان الله. شاعر ٿو چئي قرب موسيٰ اور هي قرب محمد اور هي طور سينا اور هي عرش معليٰ اور هي آپ آنا اور هي خود بلانا اور هي. علاج ٿو ڪري زيارت نه ٿي تيز، ها ها نه ٿي تيز زيارت، علاج ٿو ڪري، ها ها مٿو ڇا ٿي وردي ملي، لن تراني نه ڏسي سگهندين مان کي موسيٰ چوي ٿو رب ارني. رب ارني، او رب مان کي ديدار ڪراء، مٿو وردي ٿي ملي، لن تراني، نه ڏسي سگهندين مان کي، اهي اکيون اينديون هن، جيڪي مان رب جو ديدار. ڏي هن فقير کي جاء ڏي ته ويهي. ويهه ويهه. ڪاڏو عشق مان ويچارو هليو آ، لتاڙيندو ڪو هن جي. زيارت ڪر شڪارپوري هن دلبر جو ته ديدار ڪر. علاج ڪين زيارت نه ٿي، هن کي پاڻ گهرايائين، وري دعا ٿو گهري رب اشرح لي صدري ويسر لي امري. دعا ٿو گهري ته سينو منهنجو کول، معاملو آسان ڪر، هيء زبان منهنجي آ، ان تون هٻڪ به پري ڪر، جنهن دعا قبول ڪئي مانء، هي دعا ٿو گهري، پوء سينو کوليومانس، مان پنهنجي محمد جو الم نشرح لڪ صدرڪ. قرآن آ ڪن ڳالهيون آهن. پوء هي تون بيت پڙهي تعريف ڪري، ها دوهيڙا قصيدا رباعيون، اسان قرآن پڙهي محمد ڪريم جي تعريف ڪيون، چئو قرآن مٿي آهي مٿي، جيڪي مڃون ٿا ڀائي هٿ مٿي کڻو. نعرہ تڪبير شان مصطفيٰ. غلط الزام هڻندو آهين حياء ڪر. تنهنجي منهنجي ٿڪ ڪنهن کي لڳي، لٺين سان ميڄالا ڪڍي وجهون، نبي پاڪ جو لعاب مبارڪ ڪوڙي کوهه ۾ پئي، کوهه به مٺو ٿي وڃي، جابر جي ٿوري طعام ۾ لعاب مبارڪ پئي، 1400 غلام کائي وڃن، نه ڀاڄيء ۾ ڪر اچي، نه چئو مانيء ۾ ڪر اچي، نبي سائين جو لعاب مبارڪ علي سائين جي اکين ۾ پئي، چئو درد دفع ٿي وڃي، نبي سائين جو لعاب مبارڪ ابوبڪر صديق کي غار ۾ نانگ ڏنگي، لعاب مبارڪ لڳي، چئو درد دفع ٿي وڃي. صحابيء جي ٽنگ ٽٽي پئي، ان کي لعاب لڳي، لعاب مبارڪ نبي سائين جو لڳي، درد دفع ٿي وڃي. قطعت صحابيء جو تارو نڪري پيو آ، تارو تاري ۾ رکي لعاب مبارڪ مٿو ظالم. قطعت صحابي ٿو چئي، درد ته منهنجو دفع ٿي ويو، جيڪا ٻي اک منهنجي ٺهيل هئي، ان مان ايتري نظر نه پئي پئي، انهيء اک مان پئي نظر ايڏي پئي، جنهن تي نبي سائين جو لعاب مبارڪ لڳو هو، ٻي اک منهنجي نظر کان بيهجي وئي، جنهن اک تي نبي سائين جو لعاب مبارڪ لڳو، مردا مري ويم، انهيء اک مان نظر نه پئي. اهو لعاب به مبارڪ دين کي توهان مسخري سمجهو آ، هي رت جا درياهه پار ڪري قرآن آيو آ. امام حسن جهڙو جوان هن تون قربان، حسين سائين جهڙو جوان، عمر فاروق جهڙو جوان، عثمان غنيء جهڙو جوان، تو هن تون قربان. بلال مارا کاڌيون، عمار کي ٽانڊن جي مچ تي ليٽايون، عمار جي اما بي بي سميه اڌ اڌ ٿي وئي، سمورا چئو سبق قرآن وارو نه وسار. ائين هيو ڪي نه غلط ٿو ڳالهايان؟ گهر ويٺي مليو آ قدر ڪونهي. تون ٿو چئين نبي انسان ناهي، تون انسان ناهين. نبي چئو سموري مخلوقات ۾ انسانن جو سردار. پگهر به مبارڪ، مٽ نٽ مٽ ڪپڙا اونهاري ۾، پگهر جي بدبوء ٿي ساري، مصطفيٰ جو پگهر مبارڪ دنيا جا عطر نه پڄن. حضرت انس جي ماء چوي ٿي، نبي سائين صلي الله عليه وسلم چمڙي جي بستري تي ستا پيا هئا، اٿي آيا، سائين جن جو حضرت انس جي ماء هي پگهر مبارڪ ميڙي ٿي شيشيء ۾، ڪاڏي ڪنيء؟ سائين پٽ نياڻيون پرڻائيندس، انهن کي ڏاجي ۾ ڏيندس. ٻيا ماڻهو پنهنجي نياڻين پٽن کي عطر وٺي ڏيندا آهن، اهي به مان آزمايا، انهن ۾ ايڏي خوشبو ئي ڪانهي، جيڪا رب توهان جي پگهر مبارڪ ۾ خوشبو رکي آهي. ها سائين، انهي رحمت اللعالمين جي تعريف ٿو ڪيان، جو جنهن جو مٽ ئي ڪونهي. سڄي شڪارپور جا ماڻهو اٿي بيهو. لکي در تي سڄي گڏ ٿي شڪارپور. اشارو ڪيو چنڊ ڏي، چنڊ ڏسان ٻه ٽڪر ٿئي، چئو معمولي به چنڊ کي لوڏو نه ايندو. سائين جن جبل قبيس جبل تي بيهي آڱر مبارڪ جو اشارو ڪيو آ، چنڊ ٻه ٽڪر ٿي پيو آ. اها طاقت رب جي آ، معجزو محمد ڪريم جو. ڳوهان ٿيون ڳالهائن، اهو معجزو مصطفيٰ جو آ. هرڻي ٿي ڳالهائي، اهو معجزو مصطفيٰ جو آ. کجيء جو سڪل ٿر سڪ ۾ سرڪا ڀري ٿو روئي، اهو معجزو محمد مصطفيٰ جو آ. ها ها طاقت رب جي آ. هٿ مبارڪ مٿي ٿا کڻن، چئو مديني ۾ مينهن ٿو وسي پئي. هٿ مبارڪ مٿي ٿا کڻن، ابوبڪر صديق جي امان کي هدايت ٿي ملي وڃي. هٿ مبارڪ مٿي ٿا کڻن، ابو هريري جي امان کي چئو هدايت ملي ٿي وڃي. هٿ مبارڪ مٿي ٿا ڪن، سهڻي عمر کي هدايت ملي ٿي وڃي. منهنجي زبان ۾ طاقت ڪونهي جو مان مصطفيٰ جي تعريف ڪري ڇڏيان. محمد معنيٰ ساراهيل. ڪنهن ساراهه ڪئي؟ ڪاٿي لکيل آ؟ قرآن ۾. الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذي انقض ظهرک ورفعنا لک ذڪرک. هن دعائون گهريون، موسيٰ نبيء تو سينو کوليو، مان مصطفيٰ جو بنا دعا گهرڻ سينو کولي ڇڏيو. ۽ تنهنجي ذڪر کي به هر جاء تي هلايو ٿي، جي ڪلمي ۾ اول منهنجو نالو، ها ٻئي نمبر ۾ تنهنجو نالو، اذان ۾ منهنجو نالو، ٻئي نمبر ۾ تنهنجو نالو، تڪبير ۾ اول منهنجو نالو، ٻئي نمبر ۾ محمد مصطفيٰ تنهنجو نالو، هي تنهنجي تعريف نه ڪندا، ڇا ٿي پوندو؟ تون محمد جي تعريف مان پنهنجي قرآن ۾ پاڻ ڪئي. سمورا چئو مصطفيٰ جو مقام سارن نبين کان مٿي آهي. چئو مٿي به گهرائينس، چئو نوان نوان نظارا به ڏيکارينس. ڇو؟ انهيء جي ڪري مٿي گهرائين ته مان پنهنجي محمد جا ڏک لاهيان. ساريء دنيا ۾ سارن نبين ۾ جو حضور رب کي وڌيڪ پيارو ٿيو جي نبي پيارو ٿس ته نبيء جا غلام به پيارا ٿس جن قربانيون ڪيون. سبحان الله چئو. ڪفر جي آنڌاري ختم ٿي وئي، سڄو جهان روشن ٿي ويو. واھ پيغمبر تنهنجو مقام جهٽ نه گذري. بي بي صفيه ٿي چئي آمنت جي گهر ۾ ويٺي آ، هينئن دروازو کڙڪيو آ، مان جو در تي وڃان اڇيء ڏاڙهيء وارا پوڙها پٽڪا مٿي تي ٻڌا پيا اٿن. ڪير هو؟ هيڏي ڪاڏي آيا هو؟ او اما! او اما! اما! اسان جي ڪتابن ۾ لکيل هو، فلاڻي تاريخ تي عربي محمد ڪريم ڄمندو، مصطفيٰ جو ديدار به ڪرڻ آيا آهيون، حضور جي اما کي مبارڪ به ڏيڻ آيا آهيون. جهٽ نه گذري ملائڪ آيا، پاڙي جون سهيليون آيون، جهٽ نه گذري جبريل آيو، تڪي تڪي حضور ڏي ٿو چوي، او اما آمنه! آدم کان وٺي عيسيٰ نبيء تائين جيڪي نبي آيا.